Ich kann sehr gut verstehen, wenn ihr Angst vor uns oder vor mir habt. Das kann ich total verstehen. Und das habe ich auch in meinem Buch erwähnt, in einem Kapitel. Das heißt, nein, es ist nicht selbstverständlich, weil mir es nicht selbstverständlich ist, dass ich da sein darf. كتب كتاب أرى رئيس النمسا وبعث له رسالة شكر. أكثر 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 شيء بتذكره من الفترة اللي أنا عشتها بلبنان هي قصة أو موقف صار. الحياة بلبنان كانت بالنسبة لي كثير صعبة، عشت كثير كثير صعوبة. أنت اللي كتبته بالألماني طبعا بمساعدة بعدها كان في مدقق كيف مدقق اللغة بس كله اختيارك كاملا. كيف وصل للرئيس النمسا؟ أنا عمر خير الأنام، استنوني بحلقة جديدة مع نور شو.